ناظرين سنڌ اسيمبلي سوئيڊن ۾ قرآن پاڪ جي بي حرمتي خلاف مذمتي ٺهراء پاس ڪندي مطالبو ڪيو آهي ته وفاقي سرڪار سوئيڊن جي سفير کي طلب ڪري کائونس پڇاڻو ڪري ۽ پاڪستان ۾ سرڪاري سطح تي سوئيڊن جي شين تي پابندي لڳائي وڃي. اسيمبلي جي ڪارروائي جا تفصيل شبير لاشاري جي هن رپورٽ ۾. اسپيڪر آغا سراج دراني جي صدارت هيٺ ٿيل سنڌ اسيمبلي جي اجلاس ۾ P P M P A Sharmila Farooqui, Muttahida M P A Muhammad Hussain ۽ Jamaat Islami جي M P A Syed Abdul Rasheed Sweden ۾ Quran پاڪ جي بيحرمتي واري واقعي خلاف گڏيل ٺهراء پيش ڪيو جيڪو متفقه طور تي منظور ڪيو ويو. صوبائي وزير مڪيش ڪمار، گيان چند اسراڻي، لال چند اڪراڻي، Muttahida M P A Mangla Sharma پڻ ٺهراء جي حمايت ڪندي چيو ته قرآن پاڪ جي بيحرمتي سان رڳو مسلمانن نه پر پاڪستان ۾ رهندڙ غير مسلمانن جي به دل آزاري ٿي آهي. صوبائي وزير مڪيش ڪمار چيو ته پاڪستان جا مسلمان قرآن پاڪ جي تعليم سبب هتي رهندڙ غير مسلم جي به حفاظت ڪن ٿا ۽ سمورن مذهبن جو احترام ڪن ٿا. سر يي خالي مسلم ڪميونٽي کا نهين نان مسلم بهي سب کا دل دکا هي تو اگر اس مين لفظ نان مسلم بهي لکا جائي ميري رڪويسٽ هي اس هائوس ڪو ڪي اگر سب لوگ اگري ڪرين ڪي اس پر the word naan مسلم بهي لکا جائي ڪيونڪه خالي آپ کا نهين ميرا دل بهي دکا هي سر اس بات پر ڪيونڪه يي ميري بهي هي اس پر ميرا بهي حق هي اچي سجيشن هي سر سب ڪي ريزوليشن مين آپ امينڊ ڪر دين امينڊمينٽ ڪر دين اس مين ڊال دين نان مسلم. اجلاس دوران Muttahida M P A Muhammad Hussain point order تي ڳالهائيندي چيو ته وفاقي سرڪار توڙي بجلي ۽ گئس سپلاء ڪندڙ ڪمپنيون سنڌ سان ناانصافي ڪري رهيون آهن، سنڌ سان اهڙيون زيادتيون ختم ڪيون وڃن. اجلاس دوران سنڌ صارف تحفظ ۽ پارٽنرشپ سنڌ ترميمي بل متفقه طور تي منظور جڏهن ته ٻه سرڪاري بل تعارف لئه پيش ڪيا ويا. ڪئميرامين شهزاد سان گڏ Shabbir Lashari, Dharti T V news, Karachi.